Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت ذق ما طافيو ان شاء الله هاي مدهقه الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. Le plat d'aujourd'hui est vraiment très pratique et très bon. على بالكم جربوه درتو ديجا في اللايف وردوا لي بالخبر. économique اقتصادي. Donc c'est un peu comme un hachis parmentier mais pas tout à fait. اللي مالفين نشوفوها. انا هذا نديرو كي يكون عندي اللحم عندي دي ستيك عاصيين وما يكفيوش كامل لما لي ندار. C'est-à-dire si j'ai 3 steaks, on est 7 الله يبارك. Donc ça va pas suffire. Ce que je fais, voilà, je fais ce plat à base de pommes de terre, de fromage, de viande, de blanc de poulet, de حتى بالكبده تاع الدجاج, les foies de volaille. C'est excellent. On passe à la recette. Donc moi j'avais 3 steaks كانوا عاصيين فوق اللازم. واش واسيت. Donc j'ai pris mes steaks d'abord avant de les couper. واسيت الاخر حكمت هذا le marteau pour casser la fibre un petit peu باش نطريهم vraiment. بعد قطعتهم هكذا des petites lanières de viande. Vous pouvez faire avec du poulet et une fois je l'ai fait même avec des foies de volaille. Un peu de poivron, beaucoup d'oignons, du poivre noir, un peu de coulis de tomate ou la tomate fraîche, un peu de concentré de tomate. Là, les légumes, c'est vous qui voyez. Vous pouvez même le faire végétarien. يعني غير بصل, طماطيش, فلفل, تشكتشوكا. Et bien sûr, l'ingrédient qui est principal aussi, c'est la pomme de terre. On dit de là un tout petit peu de beurre quand on va la réduire en purée. On va commencer d'abord. J'ai oublié de vous dire que j'avais un peu d'ail. Là, c'est libre cours la créativité تاعكم. Vous pouvez utiliser ce que vous voulez. يعني تقدروا تواسيو غير الليجوم, غير الدجاج, الكبده نتاع الدجاج, تقدروا تواسيو voilà اللحم. نتوما وعلى حسب المقدور ديالكم. هنا نسخن المقله تاعي très bien parce que لازم اللحم تاعي نقليه. هذا ce qui nous donne un très bon goût. نبدا donc je chauffe ma poêle. Je vous parle ici du fromage parce que je vais farcir mes boulettes. Donc le fromage كيما حبيتو ومن الفوق نواسيو لها la mozzarella pour donner un fondant, enfin un beau coulant هكذا شباب كيما حبيتو. هنا c'est vous qui choisissez la composition de votre plat. Moi je vous donne juste l'idée qui n'est pas mal à essayer. Donc j'écrase الثوم تاعي. j'écrase نسكرفج الثوم ولا نرحيها ولا كيما تحبوا واسولها ونخلي المقله تاعي تسخن très bien. دونك سمحوا لي كاين اللي يقولوا لي مدام تهضري بزاف بالروميه, كاين اللي يقولوا لي مدام تهضري بزاف بالعربيه ما نفهموش. فات ما على باليش واش نواسي. J'attends vos propositions. اقتراحات تاعكم. Est-ce que vous voulez que je fasse la vidéo en 2 langues différentes, français et arabe, séparés, ou je mélange, mais c'est pas évident. Donc maintenant je parle كيما ما عارفين حنا نهضروا في الجزائر. هنا نجوزو نسخنوا شويه un peu d'huile. انا نحب l'huile d'olive. تسخن بيان المقله تاعنا ونديروا لا فياند تاعنا. ماذا بكم ديروا مقله يعني ما تكونش بزاف صغيره كي يكون عندكم بزاف اللحم باش تم يسوسيزي ما يولدلكمش بزاف الماء. هنا قليت تري بيان اللحم ديالي هاهوك. كي يتقلى البصل نديرلو شويه ملح. Et les oignons, par exemple, هنا واسيت 350 grammes de viande, 350 grammes تاع اللحم. واسيت قريب لو دوبل, واسيت استغفر ربي, واسيت 500 grammes تاع البصل. باش يزكى. Et ça donne un très bon goût. هذاك l'oignon qui est confit. راكم تشوفوا عمرت beaucoup d'oignons, du thym. Vous pouvez râper de la carotte grossièrement. Vous pouvez mettre de la courgette. Faites ce que vous voulez. اللي حبيتو. L'essentiel, c'est d'avoir des couleurs, de la saveur. Ça, c'est très important. هاك كي يتقلب بيان اللحم هكذا باش ما يطلقش بزاف الماء والبصل تاعنا ما يجيش مليح. هنا نزيدو نكملو هذاك البصل تاعنا نخلوه كان يتقلى شويه. راكم تشوفوا النار ما درتهاش بزاف يعني حابطه. نديرو الزعترات ديالنا كم فو فولي. انا نحب ندير لو تان. نزيد الثوم تاعي نقليها. دونك نقليوهم هكذا تري بيان. نزيدو الثوم تاعنا ما تخلوهاش تنحرق.
On va noisser un peu de poivron. ماذا بكم ما طيبوش بزاف الفلفل هذاك باش يقعدوا شويه لي كولور. Un peu de tomate concentrée. Voici هنا une petite cuillère, enfin disons une cuillère bombée de cuillère à café نتاع la tomate concentrée. نحبوا لي légumes يقعدوا شويه كروكون. هنا زيدوا اللي حبيتو ونزيدوا قيس une cuillère à soupe de farine يا اخي pour un petit peu donner de l'onctuosité de la sauce ديالنا باش ما تقعدش الماء وزغارت. ونزيدوا un peu de coulis. نمد لكم كامل لي دوز. هنا واسيت l'équivalent d'une petite tomate نسكرفجوها ولا 2 cuillères à soupe نتاع le coulis de tomate. ونمرقوا on va déglacer un peu هنايا كاع هذوك لي سوك اللي لتحت نمرقوا شويه ماشي بزاف. Donc là on veut pas quand même avoir une sauce. La pomme de terre تاعنا كنا غليتها صفيتها. Je mets un peu de noix de muscade, شويه جوز الطيب، شويه فلفل كحل، شويه ملح. هنا واسيت 700 غرام نتاع البطاطا، 700 غرام دو بوم دو تير. واسيت لهم قيس 60 غرام نتاع الزبده. جو ليكراز. واسيت شويه لا سيبولات. نتوما هنا واسيو واش حبيتو. زيد لها شويه زبده باش تجيني فريمون طريه. ومن بعد نجوزو هنايا لا بريباراسيون دو بلا كي فا او فور. نواسيو هذيك لو ميلونج تاعنا نتاع لا فياند كي تري بيان سوتي. شوفوها كيفاش جات تهبل لي زودور. واسيت ان بوتي بلا كي يكونوا عندكم لي انفيتي ديروا دي بتي بلا انديفيدوال هكذا باش ما تقعدوش فوالا يتحرحر لكم لو بلا. جي مي ان بو دو سيبولات هنايا ولا ديروا معدنوس ولا اللي حبيتوه. نحكموا اون بوليت دو فياند اللي كنا واسين لها الزبده. نديروا لها دو فروماج على الانتيريور. تقدر ميم تكون لو فروماج بورسيون فروماج فوندو. ونحطوهم هكذا دي بوليت دوسو هكذا باش كل واحد ترفدوا له سوا دو بوليت سوا اون بوليت على حساب فوالا. تقدروا ديروهم بلو بوتيت تقدروا ديروهم بلو غراند. راكو تشوفوا 350 غرام ياكلوا منهم. انا 350 غرام وكلوا لي الله يبارك كاع من ما فامي. C'est très économique et très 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 bon. Croyez-moi, جربوه وتشوفوا. هنايا هاني واسيت هاد لو بوتي بلا. من بعدك في نص طيابو بريسك كي يطيب اون لوي راجوت نزيدوا له هذاك شويه تاع الفورماج باش يقعد غير هكذاك فوندون ما ينحرقش. نديرو في الفوغ غير نشوفوا بدا يحمر يبداو يتنفخوا هذوك لي بول. نحط لو دو فروماج دوسو بور هكذا بور فوندر. Il est excellent, il est très rapide à faire. Donc pour les femmes qui travaillent, c'est 2 secondes top chrono quand vous rentrez du travail. تدخلوا من الخدمة دقيقة. هكذا نزيدو نكملو يغراتين un petit peu. Voilà, نحوه. أنايا j'aime bien نحبو كي نسربيه نقطع له توجور ان بو دونيون فيغ. اللي ما فين يشوفوا لي فيديو تاعي نموت على البصل الخضر. دونك نحب نقطع له شويه بصل خضر من الفوق كي نحيه هكذا كي يجي سخون. ان بو دو كروكون اون بيتيت سالاد فيرت. يعني راكو تشوفوا. وبور لي انفيتي كرويي موا والله العظيم سي فريمون تري بريزونطابل باسكو كي ديروا دي بيتي بلا هكذا انديفيدوال وكل واحد تمدوا له sa portion. C'est vraiment c'est très pratique et c'est bon, c'est présentable. دوك تشوفوا لي بول كيفاش يجوا منفخين والداخل ماشي مدكسينه. elles sont pas tassées parce que la pomme de terre سوا ترحوها سوا واسمو. وانا انتر طون كنت نواسي شويه مطلوع. لا غوسيت تاعي تصيبوها كاين في لاباج تاعي. واسيت خبيزه تاع المطلوع هاك شويه بصل خضر من الفوق. نحب نقرمش هذاك البصل. il est extraordinaire avec le goût هذاك. توا واسيو معدنوس واسيو كيما حنا موالفين نديرو شويه كباب كي نقدموه توجور بشويه بصل وشويه معدنوس. ها هيك هكذا بيان سور سي بلو براتيك. يعني تشوفوا كي يجيكم ضياف ولا غير سي بلو براتيك ديروها شاكان دون سون بوتي بلا. هذوك لي رامكان مع رمضان الجاي تخلوه في الفوغ ونميتيها غراتيني لو طون تكملوا لونطري تاعكم ايتو تخرجوا هكذاك سخون يغلي ديريكتومون سور لا طابل. دوك تشوفوا كيفاش كي تقطعوه لداخل كومون يلي بون. بيان سور شويه نحاب ندردر البصل واسمو بصلون نموت على البصل.
شوفوا دوكا لداخل كيفاش لو فروماج il est très très bon très fondant. نتوما شوفوا واش حبيتوا. جيسبر عجبكم. Je compte sur vous باش تعاودوه. Merci beaucoup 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 pour les gentils commentaires اللي موالفين تواسيوهم لي. شوفوا هاك الحبه تاعي تاع المطلع يا اخي شو قلت لكم لا ميثود السهله ميثود pour les nuls comme moi. Donc très très facile. خبيزه وحشيوات très très bonne et très économique. هاكو تشوفوا البطاطا كيفاش خفيفه لداخل. J'espère يعجبكم. J'attends vos commentaires, vos suggestions. N'hésitez pas. كي تشوفوا الحاجة ما تفهموهاش قولوا لي et je réponds quand je peux. نتلاقاو إن شاء الله في ساعة الخير et je vous dis à très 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 bientôt.